در افغانستان جور میشه یا خارج از افغانستان جور میشه و چه کارا را اینا انجام میدن. السلام علیکم ورور. علیکم السلام. جور بخیر. تبتون خیلی جور بخیره. ورور تاسو خپل ځان معرفي کړئ. زما نوم دی انجینیر بلال او سپیشلی کار کوم په لیپروسکوپي، یورولوژي، ENT، ارتروسکوپ او نیرو اندوسکوپ سیستم باندې کار کوم. ډېره مننه وروره. دا وسایل چې دلته وینو دا کولی شي چې راته معرفي وکړي چې دا څه شی دي، څه په درد خوري؟ دا خو دې کې خو مختلف قسم انسټرومنټ دي، خو د ټول نه مخکې اول چې کوم دی ډاکټرانو دپاره دا سپیشل انسټرومنټ دي. د هغې نه مخکې چې دا میډ ان افغانستان دی، دې ته ویلی شي انډو ټرینر. د ټول نه مخکې چې کله ډاکټر تیاریږي د هغې دپاره یو ټریننګ ضرورت وي. د ټریننګ دپاره دا یو ډیوایس جوړ کړی شوی دی چې دې کې خپله کیمره لګېدلی، لایټ پکې لګېدلی دی او مختلف طریقو سره ډاکټرانو ته موږ په دې ټریننګ ورکوو. چې کله د دې ټریننګ دې زده کړي نو بیا دې موږ شفټ کوو دغه پریکټیکل لیزري ته. چې کله لیزري عملیات چې دلته ورته لیزري عملیات وایي نو هغه بیا په دغه سیستم باندې کیږي چې ډېر ایکسپنسیو دي او معمولی غلطي هم بیا ډېر غټ مشکل جوړي. اوس راځو انسټرومنټ ته. دا چې کوم انسټرومنټ دي نو دا مونږ سپیشلی یوز کوو په لیپروسکوپي کې چې دلته ورته وایي جرۍ انسټرومنټ. بیا دې کې دي مختلف ټایپ انسټرومنټ دي، لکه اوس دا دی دا د ګردې د کاڼي دپاره استعمالیږي لیزر په ذریعه باندې. کیمره کې تاسو ته ښکاري کاڼې درته ښکاري یا موتیازې بند وي نو هغې دپاره بیا دا انسټرومنټ یوز کېږي. ډېره وبخښئ انجینر صاحب، دا ټول شیونه په افغانستان کې جوړیږي؟ نه، افغانستان کې صرف دا یو انډو ټرینر جوړ شوی دی چې دا ډاکټرانو دپاره سپیشل دی. بل افغانستان کې جوړ شوی دا هغه خواټرالي چې کومه ده دا دې غاړه دا یورپین کنټریز سټروس جرمن دي. دا دې غاړه چې کومه جوړه شوې ده دا تیار LCD چې پکې پرته ده نو دا د افغانستان میډ دی، دا د افغانستان میډ دی، دا د افغانستان میډ دی. خو بیسیکلی مونږ راغلي دې دپاره یو چې دلته کې کم ډاکټران راځي هغې ته مونږ یو ټریننګ ورکو، تخنیکی طریقې ورته وښیو چې آیا انسټرومنټ به څنګه یوز کوئ، د هغې سټریلایزیشن به څنګه کوئ، دا به طریقه استعمال به د دې څنګه وي، آیا لیزري سیسټم په لیدو کې څنګه دی چې دا مونږ ټول ډاکټرانو ته ډیفاین کړو. نو هغې دپاره مونږ دلته دا سټال لګولی د ټول نه امپورټنټ دا چې کوم دی نو هغه دا انډو ټرینر دی چې په دې باندې ډاکټران ټرین کېږي. انجینر صاحب گفتن که یک دفعه بشینیم که من گوشتان معاینه کنم. تاسو معاینه کوئ که نه؟ د غوږونو معاینه کوو چې ستاسو آیا پرده څنګه ده، دننه غوږ کې څه مشکل دی، نو هغې دپاره موږ دا رژ ټلیسکوپ ولګولو 0 ډګري. ایره خو بیخي پیش نمیبره؟ نه بری. دا لیزري سیستم دی ته وایي چې د دې سیستم په ذریعه باندې ستاسو گوش چې کوم دی د کیمرې په ذریعه کاري. نه شکر قصددار هست اگه تا همینجا میخواین که صدمه وارد کنن. از وقتی که معاینه که گوشه نمیشنوه چیه گوش پاک صف؟ اوه خیر حسین انجینر صاحب بالکل کلیر بیخی هم صفا میگه جور است. باشه دیگه چک میکنن یا هم بیخی صفا دام صفا بالکل کلیر ده. ډیره مننه انجینر صاحب. می باشه که شامل سوسپنشن، سروب، اکسپکتورال می باشه. بخش دیگه ما که هست بخش قطره های راب می باشد. یعنی چهار بخش ما
اینجا آوردین، درست است؟ بسیار خوب. چقدر موثر می‌بینین نمایشگاه را؟ چنین نمایشگاه ها یک فرصت بسیار عالی، یک فرصت بسیار خوب برای فابریکاهای داخل کشور می باشد که می تواند تولیدات خود را به نمایش بگذارد و به هموطنان ما اطمینان دهد که محصولات با کیفیت، تولیدات با کیفیت در داخل کشور تولید می شود و می تواند بالای از اعتماد کنه و با اعتماد کامل او را مصرف کنه. هموطنان ما وقتی که اینجا مراجعه میکنن میبینن چی حس می داشته باشن خودشون، چی میگن؟ آیا اعتبارشون میاد که نمی دواها در افغانستان تولید شده یا خیر؟ اصلا هیچ اعتبار نداره، هیچ اعتماد کردن میتونه. بسیار خوش می باشد که افغانستان رو به پیشرفت است. ان شاء الله که روز میرسه که افغانستان یک کشور خودکفا می باشد و می توانیم که بالای محصولات داخلی خود اعتماد کنیم. بسیار زیاد تشکر، بخیر باشید، سلامت. فعالیت دارم و یگانه خدمات را که عرضه میکنه این بیهیویر چنج است، یعنی مثلا تغییر سلوک. البته سلوک منفی را به مثبت چنج میکنه و مردمایی که البته در بخش صحت بارداری یا مثلا در صحت خانواده بعض مشکلاتایی را داره که البته خود مانع میشه، ما میخوایم که او را برشان تغییر سلوک بدیم و برشان بفهمانیم که مثلا در یعنی چیزایی که ضرورت از یک خانواده شما میتونید که به درستی از این استفاده کنیم. و مسئولات ما که هست، مسئولات ما در سه بخش کار میکنیم. یکی صحت طفل است، صحت مادر است و صحت خانواده است که البته در بخش صحت طفل ما میتونیم که از پرودکت های که مربوط کدام هستن؟ پرودکت های ما که هست که در قدم اول ما براتون کیتیه را تشریح میکنم که کیتیه ما حاوی تمام ویتامین ها و منرال های می باشد که البته برای طفلک های کم اشتها و کم وزن برشان توصیه میشه که از 6 ماهه تا 2 ساله را برشان داده میشه. باید از دکتر تجویز بکنه؟ دکتر تجویز میکنه و بله از طرف دکتر برشان داده میشه و میتونن که آزادانه از تمام دواخانه‌های شهرم ایره به دست بیارن. و پرودکت دوم ما در بخش صحت طفل که هست به نام شفا و قوت است. شفا و قوت ما البته این یک پاکت بسته است که برای یک طفل ضرورت است که در صورتی که مثلا دان و دامن می باشه از این میتونه که استفاده کنه که عبارت از اوارس می باشه، اوارس شفا و زنگشان به نام قوت است که میتونه که مقاومتش بالا ببره که تا 6 ماه آینده دیگه طفل اسهال نشه. و در بخش صحت مادر و یا خانمایی که هستک ما تقویه خون داریم که این بهترین تقویه کننده خون است که البته از 2 ترکیب گرفته شده که عبارت از فولیک اسید و فرسلفیت می باشه که یک بسته از 30 تابلت می داشته باشه برای هر خانم در 1 ماه. یکی از این کافی است، میتونه که از این استفاده کنه. داخل افغانستان در داخل خود افغانستان تولید میشه و میتونه که از تمام دواخانه‌های شهر از این بگیرن و ازش استفاده کنن. بسیار خوب. خود برگزاری چنین نمایشگاه چقدر تاثیر داره سر صنعت داخلی کشور به نظر شما؟ هموطنان ما که هستن از بعضی چیزایی هستن که آگاه نیستن، البته آگاهی ندارن، نمیفهمن که ما از چی باید استفاده کنیم و بعد در بعض مشکلاتایی که یا دوچار میشن ما میتونیم که اینمیا را از طریق همین نمایشگاه ها به همشان برسانیم تا بتونن که چنین چیزی هست که ما بتونیم به خاطر صحت طفل خود، صحت خانواده خود ما بتونیم از این استفاده کنیم. تشکر بسیار زیاد. بخیر باشید. سلامت باشید. با اجازه.
دوستای عزیز آمدیم به غرفه ملی شفا. همینجا خریجان هستن، یک معلومات میتن در رابطه با ملی شفا که چی است، به خاطر که سیروما بسیار زیاد است. میخوایم پرسان بکنیم از پیششون که یا تولید داخل هستن یا از بیرون هستن. سلام بفرمایید. خوب هستین؟ صحتمند خیریت است. میشه که معلومات بدین در رابطه با این؟ بله صاحب، کارخانه سیروم سازی ملی شفا فارماسیوتیکال تقریبا در حدود 24 نوع سیروم در داخل خود افغانستان تولید میکنه که الحمدلله با استاندارد بین المللی است و به هموطنان عزیز خود عرضه می‌دارم مریضداران. بسیار خوب بسیار خوب. تنها در کابل است یا اینکه در ولایت هم روان میکنه؟ ما در حدود 25 نمایندگی در 25 ولایت افغانستان نمایندگی بسیار فعال داریم که و ولایت‌های همجوار شه باز اون ولایت‌هایی که نزدیک یک دیگه هستند باز اونا اکمال میکنن. بسیار. انواع از سیروما رو میشه برام بگوین کدام نوع سیروما رو تولید میکنه؟ سیروم آرل است که رنگر میگن، گلوکوز است 5%، گلوکوز 10% است، دی اس است که میکس میگن اصطلاح عامیانش و انس یا نورمال سرین سودیم است، مترونیدازول است، لیوفلکسین است، اوفلکسین است، نورمال سرین 100 میلی است و انواع سیرومایی که زرقی ضرورت مریضداران است ما ان شاء الله اینجا تولید. بسیار خوب، بسیار زیاد خوشحال شدیم که تولیدات داخل وطن هم می‌بینیم. این نمایشگاه رو چقدر موثر می‌بینیم؟ نمایشگاه به خاطر رشد اقتصادی و آگاهی‌دهی برای هموطنان ما بسیار یک مسئولیت خوبتر داره و اکثریت هموطنان ما تا فعلا آگاهی نداشتند که ما قدر فابریکات دواسازی و ادویه‌سازی در داخل خود افغانستان فعالیت دارند. الحمدلله بعد از همچون برگزاری همچون نمایشگاه ان شاء الله دهی بهتر برشان میشه و ان شاء الله که از محصولات طبی یا محصولات دوایی خود افغانستان تولیدات خود افغانستان ان شاء الله استفاده میکنیم. بسیار خوب. بخیر باشین، وقتتون خوش. خدا نگهدار. بخیر. اگه وقت دارین چای بخیر. تشکر بسیار. بخیر. دوستای عزیز سلام، ما آمدیم در شرکت اسنو فارما، یک معلومات مختصر میخوایم داشته باشیم از اوتکی صاحب. خوش آمدین و تشکر از اینکه ما رو وقت دادید. سلامت باشی، بخیر حال است. بخیر باشین. میشه لطفا یکم معلومات بر ما بدین در رابطه با اسنو فارما؟ اسنو فارما یو سهامي شرکت دی د یو اویا کسانو څخه مشتمل دی چې د هیواد مختلفو ولایت څخه درانه سرمایه‌ګزارانو په وکي سرمایه‌ګزاري کړې ده او یو سهامي شرکت جوړ کړی دی چې د چیرو شپږنیمو کال څخه په کندهار کې اینومینه کې شارک صنعتي کې کار پر شروع چې تخنیکی او ساختمانی چارې مخ ته وړل کېږي. لله الحمد چې رابطه افتتاح شو. دیر تبریک، بسیار زیاد تبریک باش از اینکه بخیر افتتاح شد. و نمایشگاهی که فعلا برگزار شده چقدر رو موثر می‌بینید در تولیدات داخلی افغانستان؟ نمایشگاه یو ډېر ښه کار وشو، یو ډېر ستر اقدام دی. په دې هیله باندې چې نمایشگاهو ته نور هم ادامه ورکړي تر څو پورې چې زموږ ډاکټر صاحبان زموږ عام ولس په دې پوه شي چې دلته څه تولیدېږي څه جوړېږي او پر خپل کورني تولید باندې اعتماد پیدا شي. دا ډېر مفید تمام شو او مفید دی ځکه چې په چیرو څلورو ورځو کې تقریبا په زرګونو کسان دلته راغلي دي، موږ سره لیدنه کړې ده او هغه تقریبا په ډېرو شیانو هغه خبر سوي دي او زما په فکر باندې د دې نور هم ضرورت شته چې خلکو ته آګاهي ورکول شي چې موږ په خپل مملکت کې د دې ظرفیت اوس لرو چې خپل کورني تولید په ډېر ښه نړیوال سټنډرډ باندې خپلو هیوادوالو او دنیاوالو ته عرضه کړو. زه غواړم چې د سنو فارما اړوند یو لږ معلومات تاسو ته تشریح کړم. سنو فارما لکه مخکې چې مو ویل چې یو سهامي شرکت دی، تقریبا د درو لینو په پاله کېدو سره فعلا کار کوي چې زموږ لومړی خط شربت چې موږ په یوه کاري شفټ 8 ساعتو کې تقریبا د 80,000 څخه بیا تر 90,000 بوتلو پورې ظرفیت لرو په یوه کاري شفټ کې، او د ټابلیټ په ظرفیت کې موږ په یوه کاري شفټ کې په 8 ساعتو کې در 5 میلیونه ټابلیټ پورې ټابلیټ جوړولای شو او همداراز کپسول تر 2 میلیونه پورې جوړولای شو په یوه کاري شفټ کې چې دا یو ډېر لوړ تعداد دی او الحمدلله تاسو ته بیا دا هم ډاډ درکوو چې په ډېر ښه کیفیت او نړیوال سټنډرډ باندې موږ په چیرو شپږو کلو کې کوشش کړې دي، شپږمو کلو کې چې موږ نړیوال سټنډرډ فالو اپ کړو د دبليو ایچ او جی ام پی چې لله الحمد موږ د جی ام پی سرټیفیکیټ ایسو سرټیفیکیټ او د جی ال پی چې دا په لابراتوار کې یو نوې سټنډرډ دی د ګډ لیب
پریکټیس په نامه باندې یادېږي چې دا موږ الحمدلله دا سرټیفیکیټ هم اخیستی دی او دا تقریبا په 4 اچمه ممالکو کې فعلا رجسټر دی نو موږ هیوادوالو ته ډاډ ورکوو چې انشاءالله شنو پارما به خپلو هیوادوالو ته په ډېر ښه کیفیت او ښه قیمت باندې خپله دوا وړاندې کړي او یو بل زیری ورکوو هیوادوالو ته چې زموږ پر هر پروډکټ باندې قیمت لیکلی دی چې دا قیمت د هیواد په ګوټ ګوټ کې که په بدخشان کې که په نیمروز کې وي که په فراه کې وي که کسټمر یا مریض کولی شي چې په دغه یو قیمت باندې دا دوا رانیسي د دواخانې څخه قیمت معلوم دی مریض کولی شي چې په هغه یو قیمت د افغانستان په ګوټ ګوټ کې زموږ دوا رانیسي نو امید شته انشاءالله چې د هیوادوال لپاره مفید تمام شي او د دې څخه استفاده وکړي دوستای عزیز گپ خوبش دایی است که در پشت سر هر قوطی نرخش نوشته است در هر قسمتی که برین فقط به این نرخی که در اینجا نوشته است شما میتونید دوا رو بگیرین یعنی هیچ کس نمیتونه که از این نرخ قیمت‌تر سودا بکنه در آینده چی پلان دارین آیا میخواین که تولیداتتون وقتی که تولید میکنین صادر کنین به دیگه کشورها یا خیر موږ اوس په اوسني شرایطو کې الحمدلله موږ ته 4 ممالکو اډرونه پراته دي د بهر څخه چې هغه 2 عربي ممالک چې 2 د منځنۍ اسیا دي امیدوار یو چې انشاءالله د افغانستان څخه ډېر ژر په ښه کیفیت او اعلی کیفیت باندې ایکسپورټ وکړو او تاسو ته اطمینان درکوو چې موږ به ډېر ژر انشاءالله د دغه پلان مطابق دوم قدم موږ د سیفالوسپرین بخش وي د انټي بیوټیک وي چې هغه به مو ابتدا کوو او پر هغه باندې به کار وکړو بل قدم هم انشاءالله د انجکټیبل وي په نړیوال معیار او اصول مطابق انشاءالله هغه مخته شو دوستان عزیز گپ بسیار خوبیش همی است که آردرها هست از کشورهای بیرونی همچنان که بخیر تولید میشه دوا در کابل در افغانستان و بعدا صادر میشه به کشورهای دیگه بسیار زیاد تشکر بخیر ممنون دوستای عزیز حال آمدیم که دوستای ما وقتی که میاین در نمایشگاه ازشون پرسان میکنیم که چی دلیل شده که میاین میبینن چرا آیا از تولیدات داخلی ما شما خبر دارن ندارن ببینیم چطور است بیاد خوب هستی جان جورج بخیر بخیر هستم چطور که آمدین نمایشگاه ببین؟ والا ما هم خبر شدیم اول سلام بر شما و به یوتیوب چینل شما بیننده که است دیگه آمدیم ما هم در نمایشگاه ادویه است و میخوایم یک چکر یک دورک بزنیم و اینجا یک اون دوا بگیریم خب بسیار خوب تو فکر میکردی که در افغانستان تولید شده باشه قدر دوا یا خیر؟ والا جای افتخار است تقریبا یک 40-50 کمپانی آمده تولیدات داخلی است بسیار خوب خب شما دوره‌تان بزنین باز ان شاء الله در بیرون خادیدیم بهتون بخیر باشید دوستان عزیز سلام ما آمدیم به نمایشگاه ادویه و بارگزای صاحب مسئول برگزاری خود نمایشگاه هستند میخوایم که اول خوش آمدید بگوییم برشان خوش آمدین و تبریک باشه از اینکه نمایشگاه رو دایر کردین سلام و روزتان بخیر مجیب جان بسیار تشکر از شما که لطف کردین بزرگی کردین آمدین خواستین که از نخستین نمایشگاه تاریخی ادویه افغانستان دیدن کنین و با ما هم اندک صحبت بکنین پیرامون برگزاری نمایشگاه بسیار خوب دلیل برگزاری همین نمایشگاه چی بود؟ چرا خواستین که نمایشگاه طبی را برگزار بکنین؟ من فکر میکنم که هر حرکت انسان یک دلیل منطقی در قبال خود دارد. اگر ما بدون دلیل و منطق در حرکت باشیم فکر میکنم که امو منطقی که در وجود انسان است تعریف ناشده میماند. هر انسان باید منطق خود مدیریت بکنه و تعقیب بکنه و به دنبال از او باشد. قسمی که شما در جریان هستین این نخستین نمایشگاه تاریخی افغانستان است. البته کلمه تاریخی را به خاطر از این استفاده میکنیم که ما تاریخ 5000 ساله داریم و این بعد از 5000 سال نخستین نمایشگاه ادویه داخلی محصولات افغانستان است که به نمایش گذاشته شده و این فکر میکنم که یک خط زرین و یک تصویر ماندگار و
مردم افغانستان است، چون مردم افغانستان شاهد از این است که ما از سالهای بسیار متمادی به کشورهای بیرونی سفر داشتیم در رابطه با تداوی افغانها. معمولا به کشورهای نزدیک و کشورهای دور به خاطر تداوی مراجعه میکردن، ولی الحمدلله امروز در برگزاری این نمایشگاه ما شاهد از این هستیم که بیشتر از 44 کمپانی تولیدی در اینجا اشتراک کرده که در مجموع اقلام دوایی از اینا تولید وطن است و یک افتخار بزرگ برای مردم افغانستان است و مردم افغانستان باید شکرگزار باشه و سپاسگزار به این باشیم که ما امروز در یک خط بسیار مقدم صحیح گام گذاشتیم و این خط مقدم صحیح میتونه که بر ما یک امید خوب داشته باشه. چقدر زمان کشید که شما نمایشگاه رو برگزار کردین؟ یعنی از روز اول که شروع کردین چی باعث شد که خودت خواستی بیای نمایشگاه رو شروع بکنی و از کجا شروع کردین؟ خب معمولا همه مردم عزیز ما سفرهای خارجی داشتن، من هم یک چند سفری که به بیرون از افغانستان داشتم. وقتی که اونجا میدیدم مو کشور از اونا، پیشرفت از اونا را، ترقی از اونا را، همکاری مردم با سکتورهای خصوصی، همکاری مردم با دولت، بدون شک انسان وادار به این میسازه که ما هم باید مسئولیت پذیر باشیم و مسئولیت خود در وطن خود ادا کرده باشیم. سکتور دوای افغانستان واقعا یک سکتور بسیار بزرگ است و سرمایه بسیار گزاف در این مصرف شده. ما در زمان کرونا البته این یک تصور به ذهنم آمد که ما اگر خودکفا می بودیم امروز بحران کرونا اینقدر دامنگیر ما نمی بود و اینقدر دست پاچه نمی شدیم. میلیاردها دلار آمد در افغانستان به خاطر کرونا. اگر ما همین میلیاردها دلار در داخل افغانستان می داشتیم، تولید می داشتیم و فراتر از اونجا عمل می کردیم، من فکر می کنم کرونا و قدر بزرگ جلوه داده نمی شد، ولی در افغانستان و سایر کشورها بزرگ جلوه داده شد. این بر ما یک سوژه بود که ما چطور میتونیم شرکت های تولیدی خود پیدا بکنیم و با اینا یک بار ببینیم، دیدگاه از اینا رو داشته باشیم که آیا ما میتونیم خدمات صحی که در افغانستان امروز عرضه میشه چند فیصد از اون را به مردم ارائه کرده میتونیم. که خوشبختانه من یک سروی را آغاز کردم، عده‌ای از کمپانی‌های داخلی خود سروی کردم، با رؤسای از اینا نشست و برخاست داشتم که اونا هم خیلی علاقمند شدن از این موضوع. دیدگاهشان کاملا مثبت بود. دیدگاهشان این بود که ما اگر بتونیم زیر یک چتر تمام شرکت‌ها اشتراک بکنن و تمام اقلام دوایی که اینا تولید میکنن این رو به نمایش بگذاریم. تلاش ها از همونجا آغاز شد، بالاخره این تلاش ها تقریبا بیشتر از یک سال ادامه پیدا کرد تا ای که هر روز افزون امی دید شرکت ها، دید کسایی که ما با اونا مشوره میکردم نسبت به برگزاری از این نمایشگاه مثبت بود. خوشبختانه من مراجعه کردم به اداره ملی غذا و ادویه افغانستان که در اصل از دکتر صاحب باری عمر هستند، انسان بسیار خوب، شخصیت بسیار معظم. اما تو معین صاحب اداره جناب مولوی صاحب مطیع الله، اما تو رئیس بعض رؤسای دیگه داره که در اون زمان جناب خلیل مومند، اینا معین اداره بودن، خیلی استقبال گرم کردن و از ما پذیرایی گرم کردن، خیلی علاقمند شدن. اگر این فرصت مهیا شود شاید یک فرصت بی‌بدیل باشه. با حمایت از اونا، با تشویق از اونا، بالاخره مکتوبایی که بین ما ارسال شد، اجازه از این فراهم شد که ما تا بتانیم همین 40 یا 44 کمپانی که اینجا اشتراک کرده با اینا صحبت شود. خوشبختانه که اتحادیه محصولات صحی و دوایی افغانستان که در رأس از آقای شمس است، جناب یعقوبی صاحب، اما تو انجینر صاحب نور آقا، بعضی دوستای دیگه، اینا هم با شنیدن از این موضوع خیلی خرسند شدن و علاقمند به این شدن که اگر این فرصت مهیا شود واقعا شاید یک فرصت تاریخی باشه که خوشبختانه امروز ما شاهد برگزاری از این نمایشگاه بودیم و این نمایشگاه اگر ما بگوییم که موفق بود شاید هم دیگران انتقاد بکنن. این قضاوت میمونیم به دیگران که دیگران قضاوت بکنن. به نظر ما بسیار موفق بوده. وقتی که ما زمانی که اینجا داخل شدیم، متاسفانه که ما دیرتر آمدیم و در روز اختتامیه رسیدیم، مگر خیلی عالی بود.
دوستایی که اینجا میاین آیا امروزشون صحبت کردین نظریات از اونها چی بوده است از خود برگزاری از نمایش؟ خب در کل نظریات مثبت بوده و همگی که اینجا اشتراک کردن از نمایشگاه دیدن کردن از همش که ما پرسان کردیم فقط امی واژه را استفاده کردن که نمایشگاه بر ما نیرو میبخشه و این نمایشگاه بر ما یک امید میده که ما در افغانستان همچو تولیدات داریم در اقلام مختلف تولیداتی است که اصلا ما متوجه از این تا حال نبودیم و اینا علاقمند از این هستند که تولیدات داخلی افغانستان باید به کشورهای بیرونی هم صادر شود و افغانستان بتونه در یک رقابت سالم با کشورهای دیگه یک رقابت بکنه و این نقطه من فکر میکنم قابل عطف است. هر افغان مسئولیت پذیر باید باشه نه تنها در قسمت تولیدات داخلی بل در تمام عرصه‌هایی که افغانستان تولید داره و این تولیدات میتونه باعث حمایت اقتصاد یک کشور شود، زمینه اشغالزایی را فراهم بسازه، زمینه فکر و مفکوره های متفاوت فراهم بسازه. نمایشگاه ها در حقیقت امور روزانه است که میتونه در کل تمام افکارهای بیرونی را یک جا بسازه، یک افکار ملی را بر مردم ارائه بکنه و این افکار ملی میتونه که افکار اقتصادی بنیادی را به میان بره. اما تو در عرصه‌های مختلف ما میتونیم توجه بیشتر به خرج بدیم. زمانی که ما یک دیدگاه را میبینیم اگر دیدگاه 70% مثبت است 30% منفی است. تشکر بارزای بخیر باشین، معلومات بسیار خوب بود. میشه بر ما بگوین که چقدر نفر تا فعلا از نمایشگاه دیدن کردن؟ آمار دقیق افراد و اشخاصی که در نمایشگاه اشتراک کنه تا هنوز معلوم نیست، چون امروز روز اخیر است. بعد از اینکه اختتامیه صورت بگیره این آمار منتشر میشه. علاوه بر اینکه چقدر مردم اشتراک کرده، دکتر صاحبا هم اشتراک کرده، افراد و اشخاصی که از کشورهای همسایه هم بودن اینا هم اشتراک کردن. این آمار انشالله که ما با شما شریک میسازیم در اخیر برنامه. مهم برگزاری نمایشگاه بود در حقیقت که این نمایشگاه بعد از 5000 سال بعد با توجه به بعضی مشکلاتی که در دامنگیر این سکتور بود این نمایشگاه برگزار شده و یک خوشبختی من فکر میکنم از و عطف تاریخ هم خواد بود. مهمتر از همه که روی از او باید بحث شود آگاهی دهی بر ملت است که ملت چطور باید آگاهی پیدا بکنه. زمانی که شما پیش یک دکتر صاحب برین، شما هم شاید شاهد از این باشین، بعضی اوقات دکتر صاحبا از خود نسخه نوشته میکنن بدون شک چون وظیفه از اوناست، اما در بعضی از موارد امو شخصی که مریض است بر از اونا توصیه میکنه دکتر صاحب اگر یک دوای خوب از یک برند خوب از یک کشور خوب، من نام کشور جا نمیگیرم، از یک کشور خوب باشه، چون اعتماد سازی نشده میان مردم که تولیدی که در افغانستان است من مطمئن هستم با کیفیت‌تر با تضمین‌تر از او تولیدی که از کشورهای بیرونی میاد. این در کل من فکر میکنم تاثیر مثبت خود داشت که اگر مردم بیاین سر کیفیت تولید افغانستان اعتماد بکنن. این یک جهت قضیه است. به نظر ما ببخشید که گپتون قطع میکنم، به نظر ما اعتماد سازی بسیار مهم است و اعتماد سازی را کی باید بکنه؟ همین شرکتایی که تولید دوا میکنن باید اعتماد سازی رو بین مردم بیارن و اعلانات داشته باشن. من که در نمایشگاه آمدم از بسیاری دوا خبر شدم که در افغانستان تولید میشه، ولی قبل از این من راستش نمیفهمیدم خبر چیه. در معیارهای بین المللی من فکر میکنم دوا یک سکتور خاص است، بیشتر بر از این تبلیغ نمیکنن، چون تبلیغ از این من فکر میکنم بعضی اوقات خدای ناخواسته باعث بعضی امراض میشه، چون اداره دوا و غذا هم اینا یک ریاست دارن به نام ریاست اشتهارات، در کل اینایی را کنترل میکنن. اشتهارات دوا هر قدر بیشتر شه به مو اندازه من فکر میکنم باز تاثیرات منفی را بار میاره. به خاطر اینکه دوا یک سکتور خاص است، هر کس مطمئنا ضرورت داره که بفهمه، ولی آن قدری که یک دکتر نیاز داره باز افراد عادی او را نیاز نداره. مثلا یک کس یک شربت خود تبلیغ میکنه و در سطح بلند همه مردم آگاهی پیدا میکنه، ولی او شربت بعضی اوقات تاثیر منفی می داشته باشه. یک نفر میگیره بدون توصیه دکتر از او استفاده میکنه، میگه بله این شربت از طریق رسانه ها یا از طریق صفحات اجتماعی یا از طریق نمایشگاه بعضی موارد دیگه
بیشتر تبلیغ شده از او باید استفاده بکنیم. در کل در حقیقت او تو نیست، ولی بنیانگذاری نمایشگاه ها در افغانستان و به تصویر کشیدن تولیدات داخلی امروز یک آگاهی بزرگ و یک اطمینان بزرگ برای مردم داد که مردم افغانستان از شرکت هایی که سرمایه گذاری کردن و از اقلامی که در افغانستان تولید میشه از این آگاهی پیدا کردن. ولی نیاز است که بیشتر روی از این کار شود، توجه صورت بگیره و از امارت اسلامی هم ما میخواهیم که در قسمت آگاهی مردم اینا هم بیشتر تلاش بکنن و ما هم در خدمتشان هستیم. بسیار زیاد تشکر از اینکه وقت برام دادید. بخیر سلامت باشید. وقتتون خوش.